بھائی آکھے کہ توں نمبر ٻیا ایڈ کر، تریجھا۔ او وی ہیندے اندر پھر۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تاں دوستو، امید کرینداں کہ سارے بھرا جتھاں ہی ہوسو تاں ٹھیک ہوسو۔ تے دوستیں دی خدمت وچ اڄ ہک دفعہ ولا تہاݙی خدمت حاضر تھئے ہیں۔ امید کریندے ہیں کہ تساں سارے بھرا جتھاں ہی ہوسو ٹھیک ہوسو۔ اللہ کرے ٹھیک ہو، میری دعا ایہو ہے کہ سارے بھرا ساکوں ݙیکھݨ والے جتھاں وی ہوون خوش ہوون۔ تاں دوستو، اڄ میں ٻیا ڳالھ تاں کوئی نہیں کرݨی کہ ایویں ٻٹ کڑاک لاوݨی ہے۔ تے ہک ڳالھ اے وی ہے کہ میری I D face بک دی ہے، I D face بک، جیڑھی وجہ توں میں کجھ ٹینشن وچ ہامی۔ اصل ڳالھ ہے نا، بندے دے ہوندی ہے نا، ہک میرے پیج تے 5000 فالوور کمپلیٹ تھی ڳئن۔ او میری محنت ہے ہک، الحمدللہ میں ماہ رمضان نے بݨایا اے پیج، کم از کم 3 مہینے تھی ڳئن، 5000 فالوور تھی ڳئن، شکر ہے رب سائیں دا۔ تے تساں بھراویں دی سپورٹ ہے، تساں بھراویں دی مہربانی ہے کہ اتنا سپورٹ کریندے وے، محبت کریندے وے۔ تاں او جیڑھا نا میری فیس بک جیڑھا پیج بݨیا ہے، او ہوندا میکوں کوڈ یاد کائنا ہئی، face book I D the code دا پتہ کائنا ہئی بھئی کوڈ کیا ہے۔ پہلے بݨایا ہم، ہوں ویلے علم نہ ہئی، ٻیا سارا کجھ کوڈ دا میکوں پتہ ہوندے، چینل دا سارا کجھ، ٹک ٹاک the I D وغیرہ سب کجھ، انسٹاگرام دا، لیکن جیڑھا نا ہیندا یاد کائنا ہئی۔ میکوں پیج دا ولا بعد یقین آیا کہ ہݨ پیج جیڑھا بݨے او ختم تھی ویسے، I D, خدا نہ کرے موبائل ٹٹ ویندے یا موبائل ڈھہہ ویندے یا بندے دی I D delete تھی ویندی ہے، تاں کوڈ دا پتہ ہی کائنی کہ کیویں ولسے۔ تاں میں کوڈ چینج جد ویندم سیٹنگ وچ، او آہدن کرنٹ پاسورڈ، او جیڑھا نا او میکوں یاد کائنا ہئی۔ ول فارگیٹ تے ݙیندا ہم، ٻانہہ میری کھڑ ڳئی یار۔ ولا میں فارگیٹ تے ݙیندا ہم، لیکن او نمبر شو تھیندے ہن ݙو، جیڑھی وجہ توں کوڈ ہا بھئی تھوڑی اے نمبر تے بڑی اے، ہی نمبر تے کوڈ ملسے، تساں زور ݙیو۔ میں کلک کریندا ہم، لیکن او ݙو نمبر تے کوڈ نہ آندا ہئی۔ بڑی کوشش کیتی میں نمبر، پہلے میرا نمبر ہک ہئی، ول ایڈ کیتا ہم۔ ٹھیک ہے، میں آکھیا متاں اے تھی ونڄے۔ نہ او ٻئے نمبر تے میسج آوے فارگیٹ دا، نہ او ٻئے تے آوے۔ بڑا پریشان ہاں میں۔ ولا میکوں کہیں آکھیے جو بھئی ہک face book the I D ݙوجھی بݨا چا تے ہوندے اندر پیج کوں، جیڑھا اے پیج ہے، ہوندے اندر ایڈمن بݨا ݙے، او پیج، ہی او I D کوں بھئی۔ اور میں آکھیا صحیح ہے، انہیں آکھیا اے I D بندہ ختم تھی تے توں او ٻی I D چلاویں ودا، پیج کوں ایڈمن بݨ سڳدے ہن ݙو چار جتی بݨاؤ۔ تاں میں ولا جیڑھا نا اے باقی تے میں ہونکوں اݙے سیٹنگ وچ ڳیا ݙٹھے میں، لیکن او پیج وی ولا اوہو کوڈ منگے، بھئی ہی I D the code ݙیسو بعد وچ۔ ول ہک میرا بھائی ہے، دوست ہے، تساں سݨدے ہوسو، ساجد دردی آفیشل یوٹیوب چینل وی ہے، ٹک ٹاک تے وی ہے، الحمدللہ ہوندے چنڳے بھلے فالوور ہن، ہک مشہور سیلیبریٹی ہے کہ شعر و شاعری دے، ایٹیٹیوڈ بدمعاشی والی شاعری آہدے، آہدے سݨو وے دشمنا۔ ہوں میکوں بھائی آکھے کہ توں نمبر ٻیا ایڈ کر، تریجھا۔ او وی ہیندے اندر فیس بک لائٹ تے، جیویں لائٹ تے کیتم نا میݙا او میسج آ ڳئے۔ جیویں میسج آئے، میں ایݙے ولا او فارگیٹ تے ݙتے میں کرنٹ تے، میں پاسورڈ چینج کر کے میرا ول ڳئی فیس بک۔ تاں یار بڑا خوش تھیاں قسم دی، ہوں بھرا دا بڑی مہربانی ہوندی قسم دی، میں کہیں لاہوݨ دا ہوندا احسان۔ تاں دوستو، امید کرنا کہ تساں بھرا جتھاں ہو ٹھیک ہوسو۔ تاں اڄ دی ویڈیو اتھے اینڈ کریندے ہیں، تے انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کیتے اللہ حافظ، خدا حافظ۔